بسم الله الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم انشاءاللہ تسبیح تراویح پڑھنا سیکھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والهيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت سبوح قدوس ربنا ورب الملائكة والروح اللهم أجرنا من النار يا مجير يا مجير يا مجير